قام بشدوخ هاي سال فشات ليلى على بيت خوليم شيفا بغزة. هذه صور أولية متداولة للحظات اقتحام الجيش الإسرائيلي لمستشفى الشفاء. رعش تانكي مشمع بتوخ المخلقات بترم برصوا لخاميم التوخ المبني. إذن هذه صور أولية متداولة للحظات اقتحام الجيش الإسرائيلي لمستشفى الشفاء في غزة. الجزيرة شدرت الدراما الليلية وكبيدة لتصوير التمونات مخدرة نكوت على مساح كل عيد. بأبرز التطورات، إذا جيش الاحتلال الإسرائيلي يقتحم جزءا من مجمع الشفاء الطبي في قطاع غزة. מישהו ברשת הקטרית שכח לציין שישראל ומצרים פועלות כדי להעביר את התינוקות לבתי חולים ואפילו הציעו אינקובטורים. أقرت إذاعة الجيش الإسرائيلي بأنه لا مؤشرات حتى الآن على وجود رهائن داخل مستشفى الشفاء. הפריצה לשיפע באה בעקבות מידע מודיעיני שמעלה אפשרות להימצאות החטופים שם, אבל כעת נתונה תשומת הלב העולמית לממצאים שיגיעו מבית החולים. כוחות מיוחדים של צה"ל פעלו במרתפים כל שעות הלילה. כך נראו הרגעים הראשונים לפריצה מתוך אחת המחלקות. إذا الاستهداف مباشر لمبنى التخصصات يتم إجلاء المرضى. צה"ל הודיע להנהלת בית החולים על הפריצה שעה קלה לפני שהחלה. אלא שבחמאס דואגים לשדר תמונות שיוכיחו שמדובר במתקפה צבאית על הצוות ועל החולים. إذا كنا من الأحياء وعشنا يعني نعيش إن شاء الله بكرامة وسنتواصل، وإذا كنا من الشهداء فنرجو من الله أن يتقبلنا شهداء ويتقبلنا فعليين ونلتقي إن شاء الله في الجنة يا سيدي. تكلا بشدوخ هاي خسفة بابام مي يودع كما إتعودة شخماس هفخا تشيفا لمفكدة تيرور. بعدينش بالنسبة للمقاومة اللي بتيجي بتخبى بين الناس، ليش تخبى بين الناس؟ يروح في الجحنم يتخبى. אבל חמאס מנצלת גם כעת את המבצע לתעמולה שאולי תעצור את צה"ל. מנגד, פועל צה"ל להבטיח את שלומם של הצוות ושל החולים. أنا موجود في الميدان في وراي كثير مساعدات اللي احنا جهزناها اللي ناويين نفوتها مستشفى الشفاء. לפני יומיים הציע צה"ל אינקובטורים לבתי החולים. כעת הוא מבהיר לתושבים בעזה שהם אינם על הכוונת. אנא ברג'ע ובחול, לעדו טבענו הוא חמאס, מיש אנאס אלי סכנין מוג'דים פי קטאע גזה. مشاهدينا الكرام، افاد مراسل اكسترا نيوز بدخول اول شاحنه وقود من معبر رفح الى قطاع غزه. هبوكر اشرا اسرائيل اخنسات عشرات الف لتر من الدلك דרך معبر رفيح لتوفات كلي الرخف של اونرا. كما دخل عبر المعبر 275 مصاب ومرافق للعلاج بالمستشفيات المصرية. לאחר שהשתלט בימים האחרונים על הפרלמנט, על רוב הממשלה ועל הרוב הביטחוני, עומד צה"ל להכריע את עזה.